شوفوا يا شباب، شوفوا الكابرس. ندري كل هذا الزرع، شوفوا وين العروق مالوته، شوفوا العروق مالوته شلون تحت. هذا الكابرس وخبة كل الكابرس. شوف تسوى، شوف عروق كاملة شلون داشة من المجاري 6 انش ومسكرتها كلها. يعني وين؟ شوف الحين قاعد نفتح المجاري. شوف هذا مجاري 6 انش، شوف شلون مسكرة. شوفوا، شوف بطلناه، شوف شلون فيه هذا العروق كلها عروق داشة داخل. شلون داشة داخل ما أدري، شيء غريب. والله العظيم أقول لك، شوف هذا عروق صدق عروق. عروق. إيه، شوف. مناش منفس تعدي منه حاجة، فيش منفس. الله، عروق فيش منفس كذي. في المجاري. كذي عروق داشة بال6 إنش، شيء غريب والله. وسلامتكم.